همکار چی تو فقط به این لباسای دومولوگی میگردی؟ همکار تو هم بسیار با این لباس چسبیدی. با تو چی؟ یا خدایا توبه. امرو تو دیوانه یا دیوانه؟ در اصل تو دیوانه هستی. خیلی حاد 25 دیوانه برابر با یک هات. امشب ملیس را دزدیده منتظر دختر نقابدار میشوم. مرحمت کمیسر. تشکر زیاد ملیس جان. بیزار شدم. کجا شدی دختر؟ کدام دختر را انتظاری؟ شکپای سلام مراد جان. سلام. سلام مراد جان. تو با من نگاه کن، دختری معقول دل تو اینجا است. من فقط عالم ببینه گفتم. تو چی گفتی زباید؟ خیر چی خیل؟ طرزی مرا معقول کردی مراد جان؟ عزیزم تو همین نمودت رو طرز میگویی مگر؟ از بروی خدا روان کشانه حسنت خوفی کلون بزن. جانم شیرینم، تو از حسود سوخته ایستاده، گم شو، رو از اینجا، چون که مراد مرا معقول کرد. عالم کور هستی مگر نمیبینی و یادم چشمونش رو از من نمیکند؟ نگاه نکن زینبا. همکار چرا نگاه کنم؟ نگاه دارم ولی از تعجب، نه برای معقول شدنم. مراد جان یعنی میبینم که حیران شده نگاه داری، ولی بگو که طرز کی رو بسیار تر معقول کردی؟ عالم بگو که می پرانمد. هر دو یخیلن. اگر اینش رو انتخاب کنم دیگرش مرا سرزنش میکنن. عالم بگو. وای چی گپ است؟ بله چه خیلی که در اینجا نمایان است ناخن‌های خودش است. مجگان‌های نازک و کوتاه، موی سری راست، لباسهایش موافق با موسم، یوبکه کوتاه نه و جینز انتخاب من است. طرز من این است. چی گفتنی هستی تو؟ مراد جان ما رو سخت رنجوندی. آخر مراد ما از صبح برای اونه که تو ما رو معقول کنی سرگردان شدیم، خودمون رو افگار کردیم، ناخن و میجگان چسبانیده در کوچه ها گشتیم. تو باشه دیگر دختر رو انتخاب میکنی. این کاری کردت عیب نیست مگر دامولای عروس باز؟ مراد جان این رفتارت به من پسند نآمد. آخر چی کار کردم من نمیفهمم. شما از من خواستم را پرسیدید، من باشم به شما خواستم را نشان دادم. آخر طرز معقول مراد این خیلی است گفته بودی زباید، معلومات خطا دادی. نگفته بودی که مرا دختر جنگلموی معقول مراد؟ دروغگو. کمی گفتم خنده کنیم همکار. من از کجا میدونم که تو زود رفته به هر دوی اینها میرسونی؟ حیران میشوم. من تا عالم ببیره گفتم. وای من کار دارم باید روم. جناب مراد یک ثانیه ایستید. حالا قروتاب میخوریم. قروتاب؟ ها. تو قروتاب رو چی میفهمی؟ دخترها من قروتاب نمیخورم. چه خیل نمیخوری؟ بلو زند اینش هم معلوماتی خطا بوده است. پس خوراک دوست داشتتون چی است جناب مراد؟ خوراک دوست داشتم؟ البته که کباب تنوری است. شد این خیل باشد من شما رو به خوردن کباب دعوت میکنم. ایستا با کجا میروی تو؟ تو رو این شام در خانه انتظار میشوم، چون که زبید و من برای تو کباب میپزیم. پس من هم میروم. شد دخترها تمام. این خیل باشد بگاه در قصر یک جای میشویم. با کجا میروی آخر؟
ҳоло нагуфтӣ ки киро маъқул кардӣ? лозим нест ки гӯяд. ба фикри ман маро маъқул кардасту, вале ҷаноби мурод ба ҳар ҳол бигӯед. маро маъқул карданатро бигӯй. маро маъқул кардааст. мурод, маро маъқул карданатро бигӯй. охир маро маъқул кардааст. маро маъқул кардаи бигӯй. мурод, маро маъқул карданатро бигӯй. мурод, ҷаноби мурод. мурод исто. мурод, исто. ҷаноби мурод. исто. با قفای مراد دویده رفتن. همین زوبایدی قبل بزه بگه دخترانی گوش نمیکنه. نخوا که من رنگ همین میرالی شکم بزه باشم یا کی رنگ همین نورمدی کجلا. یا خدایا توبه. آخر من از پس زهرایم هستم، اینها از پس من هستن. هیچ چیز رو نفهمیدم. استاد هجری؟ شکر خدای مهربان، شما رو در آسمان میکفتم در زمین یافتم. چیکار کردی؟ با صنم آشتی کردی؟ از کجا استاد؟ سخنهایم از این گوشش میدارد، از دیگر گوشش میبراید. تماما گپ رو گوش نمیکند. شما چیکار کردید استاد؟ زهرا رو پیدا کردید؟ نه، پیدا نکردم هجری. بگاه ملیس را دزدیده منتظر دختری نقابدار میشوم که براید. ملیس رو میدزدید؟ استاد ملیس را دزدیدن جایز باشد؟ نه هجری، ولی چیکار کنم، دیگر چاره ندارم. خدا شما رو ببخشد استاد. آمین آمین. خیر تا بازدید، با دقت باش. استاد یک سوالک دارم. با سوال هجری؟ با خدا نپرسید استاد. از وقتی که این سوال به سرم آمده است، با چپ و راست زدم مغز سرم را گرم کرده است. بسیار جوابش رو فکر کردم منو، ولی نیافتم استاد. برای همین از شما میپرسم. سوال را بپرس. استاد اگر به یوتیوب وارد شوید و در کانال یوتیوب اسدفیلم подписаться نکرده تماشا کنید، آیا این کار جایز باشد؟ باید حتما ابونه شوی، همین خیلی نه؟ چی؟ در کانال اسدفیلم подписаться نکرده باشی گناهگار میشوی. گوش کن هجری، بسیاری آدمان در یوتیوب از آن نیستند. همین خیلی در آمدن نوارها را تماشا میکنند، گناهگار نمیشوند. رحمت استاد، کالاکل چیکن عجیقیده باشی گناهگار میشوی؟ هجری، گوش کن پسرم هجری. البته اگر زنگوله را زیر کنند خیلی خوب است. آخر هجری، بسیاری ها نمیدونند که اون زنگوله برای چی اونجا گذاشته شده است. برای همین کسی که میدوند اون زنگوله برای چی از زیر میکند. اگر نجقیده باشند چی؟ اگر زیر نکرده باشند، شاید در آینده فهمند که اون برای چی از زیر میکنند. تو هم از اعضایان گروهت خواهش کن که اون زنگوله را زیر کنند. آخر هجری، این اونقدر مهم نیست. مهم آن است که نوارهای گذاشته تو را زیادتر تماشا کنند. کامنتر عباد جایز است. گوش کن هجری پسرم. او صنم نیست؟ ای استاد، با کجا میگریزید؟ همین سوالم را جواب میدادید؟ این کارتون گناه و عیب است. ببین چه خیلی میگریزد. حاضر من چی مینویسم با زیر این سوال؟ خیر خالی نماند. آخر کسی کامنتر بد مینویسد، حواله‌اش بر خدا. گوره رفت، با همین سوالم جواب نداده. سنم، در کجا هستی نمینمایی؟ بچه جون، همه خیل خرسندم که خدا جنگواره برکتش بده. اخیر مرا ایمو دختر خلاص کرد. من حاضر مسجد برم نماز بخوانم شکر کنم. بیا رفتیم دخترم. رفتیم. زیق نشوید اکا. به نام خداوند به اندازه مهربان و نهایت با رحم. محترم جماعت، پیامبر خدا رسول اکرم صلی الله علیه و آله و سلام فرمودند
оғозкунандаи ҳар ҷанг ситамкор мебошад ва ситамкор шикаст хӯрда аст. яъне ҳар инсон ва ё лашкаре ки нахуст шуда сабаби оғоз ёфтани ҷанг гардад, бешак ӯ мағлуб мешавад. пайғамбари ислом ҳеҷ гоҳ оғозкунандаи ҷангҳо набуд ва дар ҳар муҳорибае ки иштирок мекарданд, танҳо дар баробари лашкари муқобил худро муҳофизат менамуданд. таърих гувоҳ аст ки дар тамоми ҷангҳое ки расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам иштирок карданд, шумораи фавтидагон ба 1000 нафар ҳам баробар нашуданд. яъне чӣ аз тарафи мусалмонҳо ва чӣ аз тарафи душманони ислом, дар тамоми ҷангҳое ки расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам иштирок карданд, агар ҳамаи кушташудагонро ҳисоб кунем, ба 1000 нафар ҳам намерасанд. аммо имрӯз бо ном ва шиорҳои ислом ҷавонон ва мусалмонҳои нодонро сӯистифода карда, гурӯҳҳо ташкил намуда, бар зидди ҳамдигар онҳоро мешуронанд ва ҷангҳоеро ташкил мекунанд, ки боиси фавти садҳо ҳазор мусалмони дигар мегарданд. имрӯз қариб дар ҳар давлате ки мусалмонҳо зиндагӣ ба сар мебаранд, ҷангу ҷидол ва парокандагӣ аст. душманони ислом иттифоқи муслиминро ба нифоқ табдил доданд ва ояти шарифаи муъмин бародари муъминро низ аз ёдҳо маҳв карданд. худованд дар сураи Оли Имрон ояти 103 мефармояд: ва шумо ҳама ба ресмони худо чанг занед ва пароканда машавед ва неъмати худоро ки бар шумо зиёд кунед, ки чун душмани якдигар будед, пас миёни дилҳоятон улфат дод ва ба неъмати худо бо якдигар баробар шудед ва бар лаби чоҳе аз оташи ҷаҳаннам будед, пас шуморо аз он бираҳонид. худо ҳамчунин нишонаҳои худро бароятон баён мекунад, то бошад ки роҳ ёбед. аз ҳамин ҷудоӣ ва парокандагии мусалмонҳо истифода бурда, бо дасти худи мусалмонҳоро несту нобуд мекунанд. расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам дар ҳадисе фармуданд, ки уммати ҳазрати Мусо алайҳиссалом ба 71 гурӯҳ, уммати ҳазрати Исо алайҳиссалом ба 72 гурӯҳ ва уммати ман яъне мусалмонҳо ба 73 гурӯҳ тақсим мешаванд. аз инҳо ҳама аҳли дузах аст ба ҷуз як гурӯҳ, яъне танҳо як гурӯҳ дар роҳи рост аст ва боқимонда ҳама дар гумроҳианд. ва давоми ҳадис чунин аст, ки он гурӯҳи наҷот ёфта касоне ҳастанд ки аз суннати ман пайравӣ мекунанд. имрӯз тамоми гурӯҳҳо ҳар яке иддао доранд ки суннати асосии пайғомбарро мо риоя мекунем ва ҳар гурӯҳе бо равиши худ шодмон аст. худованд дар сураи муъминун дар ояти 52 мефармояд: ва ҳамоно ин миллати шумо аст, миллати якто, ва ман парвардигори шумоям, пас аз ман битарсед. ва дар ояти 53 ҳамин сура мефармояд: пас умматон кори худро дар миёни хеш мутафарриқ ва пора пора сохтанд, ҳар гурӯҳе бо он чӣ наздики онҳост шодмонанд. аз каломи худо бармеояд ки ҳамин парокандагӣ ва ба гурӯҳҳо тақсим шудани мо ҳаст ки имрӯз заиф ва нотавон шудаем. пас бародарон иттифоқ шавед, ба хотири ин дунёи дурӯза зиндагии абадиро аз даст надиҳед. дӯст бошед, иттифоқ бошед, шукронаи неъматҳои худоро ба ҷо оред. шукрона кунед ки худованди мутаол мову шуморо аз нестӣ ба ҳастӣ овардааст. ва аз пайвастан ба гурӯҳҳои террористӣ ки дар зери ливои ислом корҳои бад анҷом медиҳанд ва дар ҷангҳои беасосу кушторҳои мардуми бегуноҳ иштирок меварзанд ва ҷони худро низ дар ин роҳи хато фидо мекунанд, худдорӣ намоед. муҳтарам ҷамоат, имрӯз дар бораи ҷанги Хандақ барои шумо маълумот медиҳам. дар соли 5 ҳиҷрат баъд аз ҷанги Бадр ва Уҳуд, мушрикони Макка ва дигар қабилаҳои араб ҳамроҳ бо яҳудиҳои Мадина маслиҳат карда барои аз рӯи замин решакан ва нобуд кардани мусалмонҳо сипоҳе ки аз 10,000 нафар иборат буд ташкил намуда ба сӯи Мадина равон шуданд. овозаи ин хабар ба расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам расид. ҳамон замон асҳоби худро барои машварат ҷамъ овард. пайғомбари худо гуфт: ба ман хабар расид ки мушрикони Макка бо сарварии Абу Суфиён лашкари 10,000 ташкил карда
барои нобуд кардани мо меоянд. шумо дар ин бора чӣ гуфтанӣ ҳастед? баъзе аз саҳобаҳо гуфтанд ки ба муқобили онҳо баромада меҷангем. баъзеи дигараш гуфтанд ки қувваи мо камтар аст, бояд дар мадина бимонем ва худро дар дохил муҳофизат кунем. саҳобаи бузургвори расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам, салмони форс, худо аз ӯ розӣ бод, маслиҳат дод ки дар самти кушодаи мадина хандақи васеъ канда шавад, зеро хавфи ҳуҷум танҳо аз ҳамин тараф аст. дигар самтҳои мадинаро кӯҳпораҳо муҳофизат мекунанд. душман танҳо аз тарафи шимол ҳамла оварда метавонад. паёмбари ислом ин пешниҳодро пазируфт ва кандани хандақ яъне чуқуриро оғоз карданд. ҳангоме ки сипоҳиёни Макка ба Мадина расиданд, хандақи бузургеро диданд ва ҳайрон монданд. чанд бор кӯшиш карданд ки он чуқуриро убур кунанд ва ҳамла оваранд, аммо муваффақ нашуданд ва дар он тарафи хандақ барои худ хаймаҳо сохтанд, бо ҳам машварат карданд. шабона пайкеро ба назди яҳудиҳои Мадина равон карданд ва хостанд ки яҳудиҳо аз дохил ба мусалмонҳо ҳамла кунанд. аммо мусалмонҳо аз ин хабардор шуданд ва пеши роҳи яҳудиҳоро низ гирифтанд. мушрикон чанд рӯз дар он тарафи хандақ монданд, фикр мекарданд ки ин чуқуриро чӣ гуна убур кунанд. ва мушрике бо номи Амр ибни Абдивад ба назди хандақ омад ва ба овози баланд ба сӯи мусалмонҳо хитоб кард: кадоме аз шумо бо ман меҷангед? саҳобаҳои паёмбар бо ҳамдигар мегуфтанд: пас Амр ибни Абдивад ин аст, чӣ бару бозуе дорад? дигаре мегуфт: шарҳи паҳлавонияшро шунидаем, ки шутурро бо як дасташ боло мебардошт. Амр ибни Абдивад инсони бадҳайбате буд ки худаш танҳо бо шумораи зиёди одамон меҷангид ва онҳоро мағлуб месохт. овозааш бошад дар тамоми нимҷазираҳои араб паҳн шуда буд. ӯ мусалмонҳоро масхара карда фарёд мезад: кадоме аз шумо бо ман меҷангед? кӯ биёед шуморо ба он биҳиште ки орзу мекунед равон кунам? паёмбари худо ба асҳобаш гуфт: кадоме аз шумо бо Амр ба ҷанг мебароед? саҳобаҳо ҳама хомӯш буд, магар ҳазрати Али ибни Абу Толиб, худо аз ӯ розӣ бошад, пеш баромад ва гуфт: ман омодаам бо Амр биҷангам. паёмбари худо чанд маротиба такрор кард ва танҳо ҳазрати Али пеш баромад. паёмбар гуфт: Али ин Амр аст. ҳазрати Али гуфт: ман омодаам бо ӯ биҷангам. ҳамин тавр паёмбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам ҳазрати Алиро ба оғӯш гирифт ва дасти муборакашро ба сари ҳазрати Али гузошта дуо кард ва ба ӯ иҷоза дод ки ба он тарафи хандақ рафта бо Амр биҷангад. ҳазрати Али бо Амр ибни Абдивад рӯбарӯ шуд. обрӯи мусалмонҳо он замон ҳама дар дасти ҳазрати Али ва обрӯи мушрикин дар дасти Амр ибни Абдивад буд. ҳеҷ кас боварӣ надошт ки ҳазрати Али Амрро мағлуб мекунад. Амр ҳазрати Алиро дида масхара карда мегуфт: дилам барои ту месӯзад. магар дар байни мусалмонҳо ягон инсони пурқуввату калонсоле набуд ки ту ҷавонро барои ҷангидан бо ман равон карданд. ҳамин тавр ҷанг оғоз ёфт ва ҳазрати Али, худо аз ӯ розӣ бод, амри бадвоҳимаро шикаст дод. садои такбир баланд шуд ва ҳазрати Али обрӯи мусалмонҳоро ҳифз кард. мушриконе ки бо Амр менозиданд сархам ва дар тааҷҷуб афтоданд. ин буд ки малоике бо номи Ризвон фуруд омад ва ба паёмбари ислом саллаллоҳу алайҳи ва олиҳи васалам гуфт: ла фато илло Али, ла сайф илло зулфиқор. нест ҷавонмарде беҳтар аз Али ва нест шамшере беҳтар аз зулфиқор. ва рӯзе тӯфони шадиде бархест ки хаймаҳои мушриконро канда парешон кард ва ҷуз роҳи фирор дигар чорае наёфтанд. ҳамин тавр мусалмонҳо дар ин ҷанг бо ёрии худо пирӯз шуданд. худоё кулли мардуми мусалмонро дар ҳифзу амонат нигаҳбон бош ва ҳамеша нусрату пирӯзиро бар мо насиб бигардон. амин. бояд то бегоҳ нақшаи чӣ гуна дуздидани Мелисро кашам.
جناب مراد. خانم عالم. خوب هستید؟ خوبم. کنه کوشش کنید خیزید. کنه بیایید بخیزید کنه. خوب هستید؟ بهترید. نه من خودم رو بد حس میکنم جناب مراد. چی شد؟ خانم عالم. یا خدایا توبه. خانم عالم خوب هستید؟ از هوش رفت؟ در کجا است اون آدم و خیر نمی نماید کو؟ یا خدایا توبه. خانم عالم تو؟ مراد؟ چی گپ است اینجا؟ زینب عالم از هوش رفت. بیا یاری کنیم با او. با او نگاه کن. چه خیلی فریب کرده ایستاده است. چی؟ از هوش رفته است؟ چرا داد میزنی آخر؟ بیا یاری کن. مراد من نفری از هوش رفته ایستاده رو بینم زود از هوش میروم. نه هرگز. خودت را به دست گیر. آرام شو. فشارم بلند شده ایستاده است. زینب یا خدایا توبه. زینب عالم. مراد مرا فریب کرده از پس زینب رفتی. زینب عالم. خانم عالم خوب هستید؟ این یا خدایا توبه. مراد همکار هر دویشان در روی دستم از هوش رفتن. چیکار کرده استی تو؟ ندیده ایستاده تو همکار؟ روسیا مگر اخیدو نمیترزی؟ این دخترو در بغل تو چیکار میکنن؟ همکار هر دویشان از هوش رفتن. میگویم چرا نمیفهمی؟ بهشیدن زور گفتی. اگه هرش آمدن در بغل تو بهشیدن روسیا. یا خدایا توبه. ببین دستم مانده شد. کنی یک تویش رو بگیر آخر. لطفاً گپ رو زیاد نکن. وقتی گپ نیست آخر. من زینب میگیرم. یک دقیقه است. چرا زینب رو تو میگیری؟ مراد برای چی زینب نگیرن؟ تینجیه؟ انا همین خیل میدونستم که مرا انتخاب میکنی. زبید تو عالم رو بگیر. چرا این خیل؟ چرا مرا زبید میگرفته است؟ برای چی عالم تو چه مقصد داری مراد؟ نیتت بد بده مراد. سرت زینب کوچه ایست. یک دقیقه. همکار تو چقدر دل سیاه داشته ای؟ چی مقصد می داشتم باز؟ زینب سبک است برای آن میگویم. چخیل خیر مگر من وزنی هستم. کوچه سرت زینب مراد که وجدان سالم از سبب دارن. زبید دستی زینب لرد میخورد. چون همیشه مرا انتخاب میکنند. سرش بته ایت گپا نمیفهمی. ایستو آرام شو. سرش بته یانگل ده. سرش بته زبید چیکار میکنی دستش لرد میدی؟ سرش بته میرم بهش بیارم. تو چخیلو داری؟ زبید بس است آخر چیکار کرده ایستاده؟ بیا چیکار میکنید شما؟ دیوانه هسته نه؟ کشنو که در دستی من زنم جون همش جای من خودم دست زینب میقپم. رها کن زینب رو من میگیرم. ما هم دست داریم. ما هم مرده که سرده وجدان ایستانیم. شرمنده کردی. سر بته دست زینب. سرده میگویم دستش درد نکند. دیوانگی نکن. زینب من بگی دست گوشه میشه. دست نبگی بگم سرده رو میگویم. چرا منو هیچ کس نمیدارم؟ برا دست زینب سر بته ای علم بخواه. تو سرده من بگیرم زینب رو. کمال سیاه تو چی خیل آدم هستی ها؟ در محله شنیدم که اون تکشی است کی هست ملیس رو گپ داده است. تو با شعور و نزده ای. بس کن این گپ رو عدنان. کاش اون خطای ملیس رو به شرق دور برد و جانم خلاص شود. با خدا از او دلگیر شدم. کمال سیاه و عدنان جسور هر دو شما دشمنی من هستید. کاری هر دویتان را تمام میکنم. الو بچه ها را خبر دهید. امشب عدنانی جسور رو میبرداریم. کمال سیاه رو به دام میافتانیم. فهمیدید؟ سایرام با تو کمی صحبت کنم ممکن است؟ باز شرم نکرده از پیشم میبرای کنون دیوانه؟ تو مگر ننگ و ناموس نداری؟ من گهواره بخش هجری هستم. هجری رو میگیرم. این رو نقض میدونی باز چرا رو برایم میبرایی؟ چرا باز با من گپ زدن میخواهی ها؟ توف با تو اینقدر مردی بیناموس بوده ای؟
جانگاور آه جانگاور زندگیم را تاریک کرد. اگر تو نمیشدی نامزدی هجری و سنم ویران نمیشد. سیرم با من میمون. تو را نش میکنم، میکشم تو را، من میکشم تو را. санам гуфт ки бо ҷанговар хонадор мешавад. ба ҷуз оне ки ҷанговар буданамро ошкор кунам чорае надорам. тӯҳфаҳоро гирифтем, ҳама чиз омода аст. бисёр бӯи хуш дорад. ширинӣ ҳам омода аст. ниқобамро кашам, ҳамаш тамом. кани бинем худоё ба ман ёрӣ кун. офарин духтарам, ниҳоят ҳақиқатро худат дидӣ. бо ҷанговар хушбахт мешавӣ. модар, ман онро барои асабӣ кардани ҳиҷрӣ гуфтам. ба фикрам ту ҷиддӣ фаҳмидӣ. ай санам, ту магар масхара мекунӣ духтарам? бо ҷанговар хонадор мешавам гуфтӣ. шояд ҳар лаҳза метавонанд ба хостгории ту оянд. ман ягон мушкили дигар намехоҳам. кани ҳиҷрӣ, ин корро метавонӣ. худоё ба ман ёрӣ бикун. ай, даро касе мезанад. ба худо домодам омадааст. бубинам кани. ай, биё домодам. ай домодам. шоматон бахайр. шом бахайр. ходир дидӣ чӣ хел гул овардааст. ай домодам, ба худо медонистам ки меоӣ. ай ай. اینو بیدار زنک جون. شیر بچه من، شیر بچه من. اینро дор қодир. барои хостгории духтарам омадӣ? ҳамин хел не домодам? биё, хуш омадӣ. биё кани, биё. ай духтарам, кани ба домодам ташаккургӯй. бубин барои ту чӣ хел дастагули зебо овардааст. ай писарам, ту ба ӯ аҳамият надеҳ, чунки туро дида ба ҳаяҷони зиёд омадааст. боз албатта ки омадани туро интизор набудем. домодам, падару модарат барои хостгорӣ чаро наомаданд, ё ин ки худат хостгорӣ мекунӣ? مجبور نکن چمن جون. شاید مسئله شخصی باشد. ай писарам, ё ин ки падару модарат вафот карданд? хайр, ин хел бошад чаро наомаданд? مهم نیست چمن. با آنها بعدا شناس میشیم. آخر لطفاً. албатта дуруст. тамом, ин хел бошад. худа духтарамро хостгорӣ кун писарам. ай, чунин фурсатро дигар намеёбам. бо амри худо ва бо қавли пайғамбар духтаратон санамро барои худам хостгорӣ мекунам. модар, ту чӣ кор мекунӣ? албатта, писарам ва духтарам аввалин бор якдигарро дида ба якдигар ошиқ шуданд. дигар ба мо гапе намемонад. ман духтарамро ба ту додам. من هم دخترم را دادم. آخر من خانه‌دار شدن نمیخواهم. قادر
телефонатро барор, бо домодамон як селфи гирем. Кани ман наздиктар истам. модар, падар, шумо чӣ кор карда истодаед охир? ман бо ҷанговар не, бо ҳиҷрӣ хонадор мешавам. ай қодир, ба ин духтарат ягон чиз гӯй, ӯ чӣ мегӯяд? ҷанговар, гӯш кун, дар ҳақиқат бахшиши зиёд, аммо ман ҳиҷриро дӯст медорам, бо ӯ хонадор мешавам. муҳим нест санам, метавонӣ бо ҷанговар ҳам хонадор шавӣ. беин ҳам ҷанговар ман ҳастам. ҳиҷрӣ? санам? ай қодир, илтимос ба ман бигӯ ин хоб аст, чунки ин ҷанговар шуда наметавонад, яъне набояд бошад. ҳиҷрӣ? ту дар ҳақиқат ҷанговар ҳастӣ? бале падарҷон, манам. ҷанговар будааст. модарҷон, ҷанговар буданамро чаро бовар намекунед? ман ҷанговарам. бале, нишон де. охир чаро бовар намекунед? худо бизанам, ман ҷанговарам. албатта, кани шартномаатро нишон диҳ. кадом шартнома? ҷанговар гуфта буд ки ниқобамро кашида наметавонам, чунки шартнома дорам. шартномаатро нишон деҳ. бале, нишон деҳ. ҳиҷрие, аз куҷо меёбам акнун шартномаро? дидед охир, шартнома надорад, яъне боз мехоҳад моро фиреб кунад ки ҷанговар ҳастам. модарҷон, падарҷон, охир чаро бовар намекунед? ба худо ман ҷанговар ҳастам. санам духтарам, дар ин ҳолат бояд чӣ кор кунем духтарам? бо усули классикӣ модарҷон. аллоҳу акбар, биё рафтем. ба ман дидеҳ духтарам. кани инҷо биё. кани инҷо модарҷон, санам илтимос исто, ман ҷанговарам. модарҷон, ба худо ман ҷанговарам. кани исто, нагурез. ана ба ту исто. нагурез. исто. кани исто, бо ин ҷанговар будааст. ана ба ту ҷанговар. ана ман ба ту нишон медиҳам. ин ҷанговар худкардро бинам. исто мегӯям. ана ба ту. вайроншавии ҳозима, зардаҷӯш, боднокии рӯдаҳо, харобгардии фаъолияти меъдаю рӯда, туршии аз меъёр зиёд, ин ҳама метавонад боиси афсурдаҳолии шумо гардад. оксасид илоҷи дурусти рафъи ин аломатҳост. роҳат гузаштани ҳар лаҳзаи ҳаёт аз интихоби оқилонаи мост. оксасид, интихоби дуруст барои рафъи ноҷуриҳои меъдаву рӯда. шумо чӣ кор мекунед? кана инҷо биёед. ин вазифаи махфӣ нест магар? гӯш кунед, ин бор хато накунед. мелисро ба ҷое ки гуфтам дузида меоред. тамом бародарам. тамом комиссар мурод, ин корро мо мекунем. рафтем. ман калон мешавам. ба куҷо меравӣ? ба куҷо? ба ин тараф. ба ин тараф. куҷо? ба ин тараф рафт масхарабоз. ин тараф. шит. девона аст, чӣ аст? рӯзномаи дӯстдошта. имрӯз он комиссари бешармро барои он ки аз пасам бидавад. зайнаб, дар дарун ҳастӣ?
بیا ملیس. زیباچه کمیساری زیبای تو آمد. لباس هایت رو ایواز کنو برو. ها باز همون دوگانه عالمت هست کو. همون رقیب زیبای تو. او هم همین جاست. شد ملیس میویم. وای بعد از خوراک همه مشق کاراته میکنیم زینب. میکنیم ولی باز شیمت میدارد. این رو بینا باز مسخره میکند. همش آماده است. زود باش منتظر تو هستیم. مالش. امشب با تو وا میخورم زهرایم، ولی اول باید این دختر مکت را دزدم. جوان مرد هستم ولی خوردنم را ببین. کمال سیاه کنی زود شربت بیرس. بفرما برادر. مرد هستی. رحمت. سوختم مادر جان. آی برادر آبی تیز را نوشیدم و یک چیز به خاطرم اومد. بخیر است انشالله عدنان برادر. چی به خاطرت اومد؟ جانی من زهرایم آب شلغم را بسیار دوست می داشت. دوست داشته دامولازیو یعنی نام دیگرش کلتا کلاس بود. خدا هر دویشان را طریقی رحمت کند. آمین. آنها کی بودند؟ عشق زهرا و زیا عادی نه بلکه بسیار عشق بزرگی بود. تیز بود است. در خمسنگیر از این بهترش رو میکنند. اون رو چخیل منوشید من نمیفهمم. تو فکرش رو نکن جانم. به این هم نوشیدن نمیتوانی تو. اوه تیز است. ننوش زینب. این تیزه تی جگری بدن تا سوخته میگیره. بگذار بنوشد کنی بینیم غیرت میکند. باز شربت شلغم تیز را منوشیده است. به این هم نوشیده نمیتواند. جناب کمال با من هم میریزید بینوشم؟ نوشی جان خواهر. خانم عالم بسیار تیز است. او بینوشد من هم مینوشم. سوختم بسیار بد بوده است. با من عدنان جسور رو بیاره. کباب رو بسیار خوردم. من یک بار اومده کمی هوای تازه گیرم. لحظه موافق هم رسید. نرمودا اومد. یه دفعه بابوی فیض بیا که میلی سعیمو خلاص کردن نمیتونه. عصبون ویرونه. شما آماده می؟ حاضر. خشب ریسمی. بچه این شاگرده بابوی فیض اومدن که؟ از کجا پیدا شدند؟ ما آنها رو میزنیم و دارویمان کم است آخر. اخی باشه هوی خورده. شما کی هستید؟
باشند. بچه ها با شما میگویم مرا عصبانی نکنید. اینجا بیا. یاری دهید. جسور؟ با او چی شد؟ چی گپ است آنجا؟ کمال یاری دهید. سردیت مرا گفتم. جسور نترس، آمدن تو رو خلاص میکنم. از پس اونها بشویم همکار. بعد میرشونم میگیرم. تعداد اینها بسیاری بد است. باید از هجری یاری طلب کنم. هجری در کجا هستی؟ ملیس را دزدیدند. باید به قصر بیایی. من در همین نزدیکی هستم استاد. در کجا هستی پسرم؟ چه خیلی در نزدیکی هستی؟ در حولی. تو بیعقل هستی؟ چی هستی؟ نمیگویی که همینجا هستم؟ بسیار ترساندی مرا. آدم دوزها در کجایند؟ سردیهد مرا، کمال سیاه شما را راحت نمیگذارد. کنی رفتیم ملیس رو نجات دهیم، بعدا من رو میدوزم. بیا رفتیم. چی ایستاده ای؟ استاد آدم های بد را بسم الله نگفته لطکوب کنی جایز است؟ یا خدایا گناه من چی بوده؟ هجری پسرم حاضر وقتی سوال پرسی است، نمیبینی دختر رو دزدیده ایستادن؟ استاد جایز است؟ یا خدایا توبه. به بسم الله جایز نیست هجری. حتی به طهارت آدم زدن جایز نیست. بیا بسم الله گفته رفتن آنها را زنیم و ملیس را خلاص کنیم. استاد باز چی شد هجری؟ من طهارت ندارم. آدم های بد رو به طهارت زدن جایز است؟ هجری ای استاد جایز است یا نه آخیرای؟ زود تیمم کن و آن آدم ها را بزنیم. زود. این نقابدارها از کجا بر آمدند؟ باید ملیس را شوکت و صمیمی دزدیدند. بسم الله گفتن را فراموش نکنید استاد. گفتم با دلم گفتم. مرا گوش کن. وقتی زدن باز سوال موال ندهی. در سرم حاضر یگان سوال نیست. اگر آید هم سوال نده. تمام استاد. شد. آمده ایستادند. سردیهد مرا، سردیهد گفتم. سردیهد. اکای جنگاور، اکای مراد، شما تمام شدید. بچه ها تمام شدید. دخترها سردیهد. حاضر جزایتان را میگیرید. سردیهد مرا. سردیهد مرا. سردیهد گفتم. سردیهد مرا. سردیهد آخیر مرا با کجا میبره؟ سردیهد. ایستا. تو کی هستی ها؟ ایست نگور از دختر نقابدار. اینجا چی گپ است آخیره؟ мотоциклам رو با کجا گذاشته بودم؟ ایستا. ایستا. مراد. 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 کجا گم شدی بچه؟ در کجا هستی زهرا؟ در کجا هستی؟ ایست! کمیسر اکرم.
ایست نکورست. زهرا ایست. التماس نرو. دیگر مجبور نیستی که گریزی. این منم. تو را 2 سال پیش از دست دادم. دیگر از دست نمیدهم. من زیا هستم. زیا. زهرا، تو را بسیار یاد کردم. بین، ما باز با یک دیگر رسیدیم. دیگر اصلا جدا نمی شویم. تو را دیگر رها نمی کنم. دوست داشتم. چی شد؟ چرا گپ نمی زنی؟ یگان مشکلی است. این کمیسری دیوانه چی می گوید؟ حق هستی. دوست داشتم. تو را مثل جنایتکار تعقیب میکردم. من چقدر بیعقل بودم. چقدر بیعقل. اگر میدونستم که زهرا هستی تو را تعقیب نمیکردم. مرا ببخش. دوست داشتم. ببخش. یا که به من باور نمیکنی. به خدا نمیدونستم که تو دختری نقابدار هستی. وگرنه زیای تو به تو ضرر میرساند مگر؟ این کمیسری بیشرم زیا هستم گفته مرا فریب کردن میخواهد. چی ها گفته ایستاده تو؟ چی خیل زهرا؟ چی خیل زیا؟ چی ها میگویی تو؟ دوست داشتم. چی خیل دوست داشته؟ عقلت را خورده ای مگر؟ آخر چی خیل؟ تو مگر زهرا نیستی؟ زهرا کی است باز؟ دوست داشته شوخی من. هیچ تغییر نیافته ای. هیچ. مرو دوست داشتم نگو. تمام. تو را میفهمم. چند سال تو را جنایتکار گفته تعقیب کردم. اما با پلیس اجازت نمیدهم تو را دستگیر کند عزیزم. به من باور کن. ای تو از عقل بیگانه شده ای. من زهرا نیستم ولی تو پلیس هستی. با من شوخی کرده ایستاده ای. آخر من پلیس نیستم. پلیس ساخته هستم. بله. البته زیا بودن مرا باور نمیکنی. حاضر این را قبول میکنم. ولی به من باور کن. این را یک جای حل میکنیم عزیزم. با تو همه چیز را نقل میکنم و به من باور میکنی. ای کمیسر حال تو خوب است؟ چی ها گفته ایستاده ای؟ ولی یگانم تو هم بسیار ناز کردی ها؟ من هستم. زیای تو. آخر چرا باور نمیکنی؟ ببین این من هستم. نگاه کن. نگاه کن. چهرم فراموش کردم. من چخیل احمق هستم. زهرا تو رو چخیل با این چهره 90 میشناسد؟ چیکار کرده ایستاده است این دیوانه؟ ببخش مرا عزیزم. فراموش کردم گویم که چهره من عوض شده است. شاید شبهه کرده باشد که دختری نقاب پوش زهرا شنلی است. زهرا شنلی بودنت را به هیچ کس نگو. شخصیتت را آشکار نکن. کمیسر مراد از پست است. از آن آدم دور باش. برای دستگیر کردن من دروغ گفته ایستاده است. مرا فریب کردن میخواهد. ببین برای مرا شناختن لباس داملاگی پوشیده به اینجا آمدم. من 2 هفته شد که با این لباس داملاگی گشته ایستادم تا که تو کمی هم باشد مرا شناسی. آدمی فریبگری. یعنی برای دستگیر کردن من لباس داملاگی میپوشیده است. مثل وقتهای گذشته شده است. بین من داملای ساخته، تو باشی زنی ساخته من. آن روزها را بسیار یاد کردم. زهرایم، در کافه به من تکلیف خانه‌داری ساخته کرده بودی. دامولو با من زیبا چی ساخته برپا میکنید؟
از من آب قیترمه خواستنت را هم فراموش نمیکنم. دومولا با ما آب قیترمه میدهید؟ آب قیترمه؟ بله دومولا. آن رقصی که با تو اولین بار کرده بودیم. نه آخیر. این کمیسر همه اینها رو از کجا میدوند؟ شبی اولی خانه‌داری ساخته امان. مرا در روی زمین خواب کرده بودی. باز این کافی نیست گفته در بینمان چادر کشیده بودی. به وجدان. دیدی این را هم فراموش نکردم. چی؟ اکنون راحت شده؟ بسیار هم. این عجینه رو ناز کردنش رو بینیدی؟ از پسی من گپ نزنید لطفاً. نه آخیر. این رو دانستنش غیر امکان است. کلتا کلاس بودنم را فهمیدنت هیچ فراموش نمی شود. بعد دزدیم مرا با جارب زدی. فکر کردم که همه چیز تمام شده است. لطفاً التماس میکنم داد نزنید. نه آی، اگر یک قدم دیگر نزدیک شوید چقدر آوازی که دارم داد میزنم. خانم زهرا از اینجا رویم، همش رو با شما میفهمم. خاموشه. تو چی خیلی زود هستی ها؟ تو چند روی داری؟ دروغگویی ساخته کن. گوش کنید خانم زهرا. حتی وقتی کلتا کلاس بودن مرا فهمیدی مرا ترک نکردی. توی ما ساخته بود. من ساخته بودم. ولی عشقمان حقیقی بود زهرایم. باورم نمیآید. همه معلومات رو جمع آوری کرده است. کمیسر خوین. انیق اینها رو شوکت نقل کرده است. سرگذشتی بین من و زیا رو میدونست. کنی دوست داشتم. چرا حالا هم به من خنک نظری میکنی؟ کنی به نزدم بیا. بیا آخیر. بیا آخیر عشقم. حاضر وقتی ناز کردن است مگر ها؟ چی مشکلی است جانم ها؟ یا که چهره نوم رو معقول نکردی؟ یا خدایا دیوانه میشوم. گپوش رو دیگر طاقت کرده نمیتوانم. مرا فریب کرده ایستاده است. دلم را میشکنی زهرا. شاید چهرم را معقول نکرده ای، ولی باید دانی که چهرم عوض شود هم حسیاتی داشتم همان است. من اون چهره تو رو پورا پورا میکنم. اما چرا این خیال میکنی زهرایم؟ من برای عوض شدن چهره یگان گپ گفتم. تو چرا مشکلی ایجاد میکنی؟ چرا با من اینقدر خنک نظری میکنی؟ یا اینکه بله آخر از پشت زینب ها؟ چی؟ بین به تو قول میدهم که بین من و زینب هیچ چیز رخ نداده است. بین هم آن دختر به من معقول نیست. چخیل تو این خیل فکر میکنی آخر؟ یا خدایا با من صبرتونم و وگرنه من این آدم رو میزنم. گوش کن، بین من و او هیچ چیزی نیست زهرایم. در دل من تنها تو هستی. کمیسر تو چی خیل آدمی نافهم هستی آخر؟ من زهرا نیستم. نمیفهمی این رو؟ مادامی که زهرا نیستی چرا 2 سال از پسی اژدهاری سرخ دویدی ها؟ ملیس را چرا 2 بار خلاص کردی؟ چی شد؟ خاموش شدی؟ تمام. لازم نیست که عصبی شوی دوست داشتم. بیا نقابت را برارو. به نزدم بیا. بس است آخر جدایمان را خاتمه دهیم. کنی دوست داشتم. نقابت را برارو به پیشم بیا.
نترس که چهره‌ات را مقول نمی کنم. ما ظاهرا نی، با قلب شکستیم. این آدم جدی باشد؟ مگر میخواهد که من نقابم رو برورم؟ مرا جدی فریب کرده ایستاده است. بیا اکنون نقابت را برار زهرایم. من دیگر از تو جدا زندگی کردن نمیخواهم. آخر بس است. ایست. چیکار کرده ایستاده ها؟ تمام. نه برار مشکلی نیست. آخر ایستا، تو رو میپرونم. دوست داشتم. چیکار کرده ایستاده ها؟ من زیا هستم، مرا میپرونی؟ مرا دوست داشتم نگوی. زهرا به خود بیا. میپرونم تو رو. ایست. هرگز این کارو نکنیست. یا یکی پران مرا، پران. حالا هم گپ زده ایستاده استی؟ پران مرا زهرایم. اینجا پران، در قلبم پران.